الله حيك ابو علي. شلونك؟ تمام. اشوف الخضرة عندك رخيصة. يا بعد عمري. والله العظيم يعني. حياك الله. يعني الطماط عندك السلة ب 20. السلة ب 20 والله. الفلين. انا رحت هناك عند الشباب اي اللي يبيعون على الشوارع وذا يقول لي فلين ب 10. لا ابو علي وانت نص سله ب 10. شمام طيب. الله يعطيك العافية. 15 ريال. الله يعطيك العافية. 15 ريال. البارد على 10 ريال. والله الليمون ب 10. تنزيلات اليوم ب 10. ثلاث حبات زهره ب 10. ايوه عرض اليوم. الله يعطيك العافية. 3 ب 10 والله. انا كل يوم ها 6 حبات 15 ريال. يلا انا كل يوم بجي اشتري منك انا 15 ريال. الله يرزقك. 8 ريال في الطماطم. ايوه حي العدبان. ايوه جنب مسجد سيد عدنان. وانا اقول ب 10 اللي هو هناك يبيعون في البر يقول ب 10. الله يرزقهم. احنا ما نخسر شيء. الله يعطيك العافية. الله يعطيك العافية. في 15 اسمك كان؟ اتبعكم. اي حياك الله، شلونك؟ سلم على الشباب ان شاء الله. سلم على بتويش. ايوه انا قلت بيقول بتويش الحين بعد. اي بتويش. زجران وزجران. ستران. ايه متكبر. اي ايه زين. ما سلم عليه بعد، مريضي. مرتضى. مرتضى زين. حياك الله. اليوم شفنا المعوق عند العتبان عند راعي الخضرة. حياك الله. هذا ولدك؟ ولد اخوك. ولد اخوك الله يخليه له. وقام ان شاء الله تقوم بالسلامة، قل امين. امين. أيه. حياكم الله. ايوه قل مع السلامة. مع السلامة. ايوه معاهم، قل معاهم. معاهم.